ڪافي وقت کان پوء مان هيڏي بلوچستان آيو آهيان. ها ڇو جي مان وٽ ڪافي جماعت جا اڳ ۾ ته خليفا ايندا رهيا، مان انڪار ڪيو جو طبيعت صحيح ناهي، ليڪن پوء مان مجبور ٿي پيس جو مايون اچي ويهي رهيون جو ته توهان کي اچڻو آهي. پوء مان چيو ٺيڪ آ هلون ٿا. ليڪن جاٿي به مان ويس خدا جي مهرباني آ هر جاء تي عزت ملي ۽ خدا توهان سڀني کي خوش رکي. خدا توهان کي آباد رکي. ڇو جي مان آيس پنهنجي جماعت جي دوري تي. سياسي دورو منهنجو هيو نه ليڪن سائين منسٽر صاحب جي پڳ ٻڌرائي ڇڏي ته مان اهو پيو سوچيان اڄ ڪلهه ماڻهو هڪ ٻئي جي پڳ لاهين ٿا سائين مون کي پڳ ٿو ٻڌرائي سائين جي مهرباني خدا توهان کي خوش رکي انهي ملڪ کي خوش رکي ۽ توهان يقين ڪيو مان جماعت کي هميشه چوندو رهيو آهيان جو پنهنجي ٻارن جي صحبت تي تربيت تي ڌيان ڏيو ۽ خصوصاً پنهنجي ڇوڪرين کي پڙهايو. ليڪن انهي دفعي جو مان اهو 20 25 ڏينهن کان جماعت ۾ ٿورو گهميو آهيان، مان ايترو مطمئن آهيان جو اسان جي جماعت جي ڇوڪريون خدا جي فضل و ڪرم سان پڙهي لکي اڳتي وڌي ويون آهن، ڊاڪٽر ٿي ويون آهن. ماسٽر انهن ڪيو آ ۽ فوج ۾ به خدا جي فضل و ڪرم سان اسان جي جماعت جي ڇوڪرين کي چڱو چڱي مقام چڱي عهدي تي پهچي ويون آهن. اهو مان سمجهان ٿو خدا جي طرفان مهرباني آ ۽ جنهن غريبن پنهنجي ٻارن کي پڙهايو آ. هو مان سڀ خوش قسمت آهن جو انهن جي اولاد ائين ڪامياب ٿي ڪري اڳتي نڪتي آهي. خدا ڪري هر ڪنهن جي اولاد ائين ئي ڪامياب ٿئي ۽ سائين جي مهرباني ٻيهر پڳ ته مون کي زوري پارائي آ ليڪن سڄي عمر ياد رکندس. مهرباني خدا توهان کي خوش رکي. معاف ڪجو مون کي دير ٿي وئي پهچڻ ۾ انهي جي لاء مون کي معاف ڪجو ڇو جي جاٿي وڃان پيو اٿڻ جي ڪيان پيو تو مناسب نه پيو لڳي ڪڏهن انهن جي مايون اچي زوري ويهارين پيون ڪڏهن هو غريب پيا ويهارين هاڻي ڪنهن غريب جي گهر وڃان ۽ ويهندي ئي اٿان ته اهو مناسب نه آهي. ته غريب هجي يا امير هجي هر ڪنهن کي عزت کپي ته 5 منٽ جي جاء تي اڌ ڪلاڪ ويهڻو پئجي ويو. مان چيو ٺيڪ آ خوش اگر ڪوئي ٿئي ٿو ته انهي ۾ منهنجي گهران ڇا ٿو وڃي. خوش ٿي ويا ۽ جماعت جي نياڻي ٻار جو پڙهي لکي ويا آهن مان ته تمام خوش ٿي ويس. خدا انهن سڀني کي ڪامياب ڪري. خدا توهان کي خوش رکي رزق ۾ روزي ۾ خدا تعالي برڪت عطا فرمائي مهرباني مهرباني مهرباني.